آسیہ تو بگوش پدا سائرہ گوشی۔ بس ای ہندا پیغام ایتنگ خواہنگ ٹی اٹ کہ بزنس کہ زیادہ کوشش کبو بجائے دا کہ نوکری اور دا گورنمنٹ آفیشل جوڑ مننگ نا یا چاہے چنکا بھلا نوکری نا۔ بزنس تینا جوان ءِ، تینا اُرا ٹی ہم تولنگ کیرے، تینا اُران شروع کیرے، ضروری اف کہ بھاز بھلو لیول ٹی کبو، لیکن تینا اُران شروع کبو، لیکن ای تو ہندا خواوہ اور ہندا پاوہ کل ءِ، چاہے مسنگ او چاہے ماک او، کہ تینا بزنس نا کنڈا ببو۔ مارکیٹنگ، ڈیجیٹل مارکیٹ کل آن جوان ءِ، ڈیجیٹل مارکیٹنگ، مارکیٹ کبو تینا پروڈکٹ ءِ اور کوشش کبو کہ لازمی بزنس ٹی ببو۔ بھاز جوان۔ تو میڈم؟ اُراٹی ڈسکشن نا ماحول جوڑ کبو، وتی لوگ آ ڈسکشن ءِ ماحول جوڑ بکن۔ اسٹ ایلو ءِ رواداری، اسٹ ایلو ءِ مہر ئنا پیغام ایتبو، یک دومی گوں مہر بکنے اور یک دومی گوں رواداری بکنے، یک دومی گوں برداشت بکن، کاروبار بکن، آئیڈیاز ڈسکس بکن، لوگ ءِ پلیٹ فارم آ چیز نہ چیز بکن، گڑا نہ گڑاس کبو، بیکار تولپبو، سوشل میڈیا ءِ مقصد اسے کہ استعمال کبو، پازیٹیو ڈسکشن کبو، نما ذہن کرے، شمئے ذہن شمئے عبادت گاہ ایں یا مسجد ایں، چیز ایں، ایشی تا ہما وڑے چیز کہ تو مسجد ءَ نہ برئے، تو وتی عبادت گاہ جاگہ ءَ نہ برئے، ہمے وڑ چیز ءَ وتی دماغ ءَ ملے، کاروبار بکا، خود مختار بئے۔ باز جوان۔ میڈم، تئی، ڈاکٹر آسیہ، تئی باز باز مہربانی، و سائرہ، تئی باز باز مہربانی، شما مجلس زیبدار کو۔ شرفداراں، مئے مجلس ءِ گڈی بہر ءَ سر بوتا، و ما شمارا چہ موکل لوٹیں۔ لازم مئے فورم پہ شما ہستیں، شما ہوار بوت کنے۔ شرفداراں، گوں ہمے دانکاں مروچی مجلس ءِ سوجکار کلیم اللہ بلوچ، مئے انجینئر منظور بلوچ، مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ موکل بدیت، اللہ ءِ باہوٹ ءَ۔